بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہم پڑھ رہے ہیں نصاب الصرف اور سبق نمبر 31 میں تصریفات صغیرہ کو دیکھیں گے آج۔ ثلاثی مزید فی با حمزہ وصل کے 9 ابواب ہیں۔ سہولت کے لیے ان میں سے ہر ایک کی صرف صغیر لکھی جاتی ہے۔ ثلاثی مزید فی با حمزہ وصل اسباب افتعال جیسے اجتناب پرہیز کرنا، اجتنب یجتنب اجتنابا، فہو مجتنب، اجتنب یجتنب اجتنابا، فذاک مجتنب، لم یجتنب لم یجتنب، لا یجتنب لا یجتنب، لن یجتنب لن یجتنب، لا یجتنبن لا یجتنبن، لا یجتنبن لا یجتنبن، والامر منه اجتنب لتجتنب لیجتنب لیجتنب، والنهی عنه لا تجتنب لا تجتنب لا یجتنب لا یجتنب، والظرف منه مجتنب مجتنبان مجتنبات، والآلة منه ما به الاجتناب، أفعال التفضيل منه أشد اجتنابا، فعل التعجب ما أشد اجتنابا وأشدد باجتنابه۔ دوسرے نمبر پر ہے ثلاثی مزید فی با حمزہ وصل اسباب انفعال جیسے انفطار ہٹنا، انفطر ینفطر انفطارا، فہو منفطر، وانفطر به ينفطر به انفطارا، فذاک منفطر به، لم ينفطر لم ينفطر به، لا ينفطر لا ينفطر به، لن ينفطر لن ينفطر به، لينفطرن لينفطرن به، لينفطرن لينفطرن به، والأمر منه انفطر لينفطر بك، لينفطر لينفطر به، والنهي عنه لا تنفطر لا ينفطر بك، لا ينفطر لا ينفطر به، والظرف منه منفطر منفطران منفطرات، والآلة منه ما به الانفطار، أفعال التفضيل منه أشد انفطارا، فعل التعجب منه ما أشد انفطارا وأشدد بانفطاره۔ اب ہم دیکھیں گے ثلاثی مزید فی با حمزہ وصل اسباب استفعال جیسے استنصار مدد طلب کرنا، استنصر یستنصر استنصارا، فہو مستنصر، واستنصر یستنصر استنصارا، فذاک مستنصر، لم یستنصر لم یستنصر لا یستنصر لا یستنصر، لن یستنصر لن یستنصر لا یستنصرن لا یستنصرن لا یستنصرن لا یستنصرن، والأمر منه استنصر لتستنصر ليستنصر ليستنصر، والنهي عنه لا تستنصر لا تستنصر لا يستنصر لا يستنصر، والظرف منه مستنصر مستنصران مستنصرات، والآلة منه ما به الاستنصار، أفعال التفضيل منه أشد استنصارا، اور فعل التعجب منه ما أشد استنصارا
وأشدد باستنصاره. हम देख लेते हैं ثلاثी मजीद फी बा हमजा वसल असबाब इफ़इलालुन जैसे इहमिरारुन सुर्ख होना, इहमर्रा यहमर्रु इहमिरारन, फहुवा मुहमर्रुन व उहमर्रा बिही युहमर्रु बिही इहमिरारन, फज़ाका मुहमर्रुन बिही लम यहमर्रा लम यहमर्री लम यहमरिर लम युहमर्रा बिही लम युहमर्री बिही लम युहमरर बिही, ला यहमर्रु ला युहमर्रु बिही लन यहमर्रा लन युहमर्रा बिही, ला यहमर्रन्न ला युहमर्रन्न बिही ला यहमर्रन لا يحمرن به. والأمر منه احمر احمر احمرر ليحمر بك ليحمر بك ليحمرر بك ليحمر ليحمر ليحمرر ليحمر به ليحمر به ليحمرر به. والنهي عنه لا تحمر لا تحمري لا تحمرر لا يحمر بك لا يحمر بك لا يحمر بك لا يحمر لا يحمر لا يحمرر لا يحمر به لا يحمر به لا يحمرر به. والظرف منه محمر محمران محمرات. واللعنة منه ما به الاحمرار. أفعل التبديل منه أشد احمرارا، وفعل التعجب منه ما أشد احمرارا وأشدد باحمراره. पांचवें नंबर पर हम देखेंगे सुलासी मजीद फी बा हमजा वसल असबाब इफ़ईलालुन जैसे इदहीमामुन स्या होना, इदहाम यदहाम इदहीमामन, फहुवा मुदहामुन व उदहुम बिही युदहाम बिही इदहीमामन, फज़ाका मुदहाम बिही लम यदहाम लम युदहामी लम यदहामिम लम युदहाम बिही लम युदहाम बिही लम युदहामम बिही ला यदहाम ला युदहाम बिही लन यदहाम लन युदहाम बिही ला यदहामन्न ला युदहामन्न बिही لا يدحامن لا يدحامن به. والأمر منه إدهام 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 ليدهام بك ليدهام بك ليدهام بك ليدهام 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 به ليدحام به ليدحام به. والنهي عنه لا تدحام لا تدحام لا تدحام لا يدحام بك لا يدحام بك لا يدحام بك لا يدحام لا يدحام لا يدحام لا يدحام به لا يدحام به لا يدحام به. والظرف منه مدحام مدحامان مدحامات. والعلة منه ما به الإدهيمام. أفعل التفضيل منه أشد إدهيماما. فعل التعجب منه ما أشد إدهيماما وأشدد
بِإِدْغَامِهِ۔ اب چھٹے نمبر پر ہم دیکھیں گے ثلاثی مزید فی با حمزہ وصل از باب افعیان جیسے اخشیشان کھردرا ہونا، اخشوشن یخشوشن اخشیشان فهو مخشوشن واخشوشن به يخشوشن به اخشیشانا فذاك مخشوشن به لم يخشوشن لم يخشوشن به لا يخشوشن لا يخشوشن به لن يخشوشن لن يخشوشن به لا يخشوشنن لا يخشوشنن به لا يخشوشنن لا يخشوشنن به والأمر منه يخشوشن ليخشوشن بك ليخشوشن ليخشوشن به والنهي عنه لا تخشوشن لا يخشوشن بك لا يخشوشن لا يخشوشن به والظرف منه مخشوشن مخشوشنان مخشوشنات والآلة منه ما به الاخشيشان أفعل التفضيل منه أشد اخشيشانا فعل التعجب منه ما أشد اخشيشانا أشدد باخشیشانہ۔ ساتویں نمبر پر ہے ثلاثی مزید فی با حمزہ وصل از باب افعوان جیسے اجلواز تیز دوڑنا، اجلوز یجلوز اجلوازن فهو مجلوز وَأُجْلُوِّزَ بِهِ يُجْلَوَّزُ بِهِ إِجْلِوَّازًا فَذَاكَ مُجْلَوَّزٌ بِهِ لَمْ يَجْلَوِّزْ لَمْ يُجْلَوَّزْ بِهِ لَا يَجْلَوِّزُ لَا يُجْلَوَّزُ بِهِ لَنْ يَجْلَوِّزَ لَنْ يُجْلَوَّزَ بِهِ لَا يَجْلَوِّزَنَّ لَا يُجْلَوَّزَنَّ بِهِ لا يجلوزن لا يجلوزن به والأمر منه اجلوز ليجلوز بك ليجلوز ليجلوز به والنهي عنه لا تجلوز لا يجلوز بك لا يجلوز لا يجلوز به والظرف منه مجلوز مجلوزان مجلوزات والآلة منه ما به الإجلواز أفعل التفضيل منه أشد إجلوازا وفعل التعجب منه ما أشد إجلوازا وأشدد بإجلوازه۔ آٹھویں نمبر پر ہے ثلاثی مزید فی با حمزہ وصل از باب افعول جیسے اتحور پاک ہونا، اتحر یتحر اتحورا فهو متحر واتحر به يتحر به اتحرا فذاك متحر به لم يتحر لم يتحر به لا يتحر لا يتحر به لن يتحر لن يتحر به لا يتحرن لا يتحرن به لا يتحرن لا يتحرن به والأمر منه اتحر ليتحر بك ليتحر ليتحر به والنهي منه لا تتحر لا يتحر بك لا يتحر لا يتحر به والظرف منه
مطهر مطهران مطهرات. والأعلى منه ما به التطهر. أفعال التفضيل منه أشد تطهرا. وفعل التعجب منه ما أشد تطهرا وأشدد بالتطهره. اور 9 نمبر پر ہے ثلاثی مزید فی با حمزہ وصل اسباب فاعل جیسے اساقل بھاری ہونا، اساقل یساقل اساقلا فهو مساقل، وأسوقل به يساقل به اساقلا فذاك مساقل به. لم يساقل لم يساقل به، لا يساقل لا يساقل به، لن يساقل لن يساقل به، ليساقلن ليساقلن به، ليساقلن ليساقلن به. والأمر منه الساقل ليساقل بك ليساقل ليساقل به. والنهي عنه لا تساقل لا يساقل بك لا يساقل لا يساقل به. والجر منه مساقل مساقلان مساقلات. واللعنة منه ما به الإساقل. أفعل التبديل منه أشد إساقلا. وفعل التحكم منه ما أشد إساقلا أشدد بإساقله. آج کی نشست یہیں اختتام پذیر ہوتی ہے، انشاءاللہ اس میں پھر ملتے ہیں. السلام علیکم ورحمۃ اللہ.